سبسکرائب بکنے منی وتی یوٹیوب چینل لولی سٹی 786 ءَ۔ چائے بیار گو، یک چائے۔ ہمدا ایر کن گو، ہمدا ایر کن۔ دو چا بوتا نا، گڑا پدا بیا، پدا بیا گڑا۔ آؤ پدا بیا۔ یہ بشپا ہو نے، یہ نا کہیں بشپا بلکہ نہ کہے۔ واڑے شیتی چا وشی ہے۔ یہ بشپا گار ہے شو۔ من دکان ءَ پچ کنیں، من بشپا لیپگ ءَ۔ من جو گار ہے۔ گون انت پدا وترا شومے تپرے۔ تپرا یل نہ داں۔ من گوشتا تو تپرا زورے پرچا انگو کایا انگو کایا۔ من بازارا یلو منا بلکنا کارے ملی۔ پدا کئے بھی اشکیں دستا، رو بھی اشکیں دستا۔ چشکاں بشپا نجو کی ٹکر، پہ چانپڑا منا داں۔ بشپا ءَ گار کن با۔ اڑے بچہ، تو برو بازار ءَ فروٹ مروٹے بگر بیا، مردم تامے چشی۔ شریں، من روگاں گڑا۔ برو، دیر مکن۔ اڑے یہ کار کپتے باریں کدیم کئے انو نوکی بازار ءَ شو۔ ہاں، اڑے سنگتے را فون کنی حالی گری۔ کاروبار باریں چون چلگا ہیں۔ یہ ٹکر بیٹری ہم ڈاؤن ہے، شرا لے جتا۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم سلام، واجہ تئی چے حال ایں؟ جوڑ وش و ڈڈ برابر ئے؟ برابر، ٹینٹ وش۔ آڑے حالاں بدے، چونیں تئی کاروبار؟ کاروبار یار خاص نہیں۔ چون باریں؟ تو وہ زانے کاروبار و دار کاریں۔ دار و کم آئیگا ہیں، تئی کرا باریں سنگت میں بچک مچک ہستے نے، منی واسطہ دار بیاری۔ یار بچک منی کرا شکاسے نے۔ او راست گوشی۔ امیر جان دکان ءَ بچکے کئیت نندی تپرے گون انت، ہمیش را حالے بگر بلکیں تئی لوڑا کار بکنت۔ گڑا سنگت تو ہمے امیر جان ءِ نمبر ءَ من چکا را دات کنے نا؟ بلے، بلے، انو میسج کا راہ دیم، صحیح ہے؟ صحیح ہے جات۔ صحیح ہے، گڑا وش۔ اوکے، خدا حافظ۔ اے میسج جات یار۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بشپا تئی چی حال ہے؟ حال شکر ہے۔ آڑے بشپا حالاں بدے، تئی تپر کجیں؟ اگدہ میں تپر ہے یار، اکو میں تپر ہے، دوروں اس کے ساتھ کائیں، اس کے ساتھ زرائیں۔ انچی میں تپر کرتا لوگا ہے۔ پشپا نزدیک کی تھی۔ بشپا تو بھی بنٹ کرے ہو۔ پرچا جانا؟ اڑے تئی واسطہ من سوبی چائے ایر کتا، شرا 18 مسک مان بوتا۔ یہ 18 مسکاں گونا چایا گونا من جالا ریتگاں۔ اڑے خدا بندہ مرے تنے من وارتا تا یار۔ یار، پشپا 18 مسکاں گونا تو ورے ترا بھی آپری ہو۔ با آپری نہیں، مجبوری ہے، مجبوری ہے، وہ ورگی ہے نا۔ او پشپا، راست گوشے، مجبوری بلا چیزے۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم سلام۔ حالاں بدے باریں تو چونے جوڑے وشے برابرے؟ شکر ایں اللہ پاک ءِ احسان ایں، تو جوڑے؟ الحمدللہ، رحم کرتا واجہ۔ حالاں بدے سنگت منا یکے ءَ گو بچکے تئی کرا استیں، تورے گون تے کوئی تئی دکانا کئیت رو، ہمیشی حالاں بدے باریں کجا ایں، تئی کرا نہیں؟ جی ہو، منی کرا ایں۔ چلو ٹھیک ہے، تو ایشی ءَ را بگو کارے استیں کنے نہ کنے تے۔ چنے کارے باریں بگوشے۔ بگو باریں وتی کارا۔ کار ایشیں لہتیں دار چنگی۔ بدلہ ءَ من ایشرا ٹھیک ٹھاک رقم دئیں اور ایشی زندگی بنی۔ جستے بجنے پدا منا حالاں بدے، ٹھیک ہے؟ آؤ، یک منٹے صبر کاں، من پشپائی جندرا جستے کنی۔ آؤ، آؤ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پشپا، آؤ۔ تئی چاناس پادا تا او۔ منی جان تو منی منا باور کتا۔ پشپا ترا باور کن نہ کن، تئی چاناس مرچی پادا تا۔ پدا ابھی چون؟ انو مزنیں سیٹے پونے منی سرا ات۔ گوشی پشپا ءَ بگو دارا پچن ترا بلا رقمے دی من۔ تو چے گوشے ہمے کارا کن نہ کنئے؟ نیکی وراں جست، پشپا نجوکی۔ پشپا تو کار کن نہ کنئے؟ کنگا کنی بلے مردم کے کجا ملی مرا؟ صبرا بدار مشرا جستے کنی، حالا ترا دیں۔ ہیلو۔ ہاں، ہاں، بگو۔ پشپا ءَ گوشی من کار کنی، تو منا کجا ملے گوشی؟ ہمے سرویز ءِ کشکا چو بگر ہمے پکا روڈا نا، انچو چو بیا، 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 ادا کچا ءِ روڈے استے، ہمے کچا ءِ روڈا چو بگر انچو سیدھا آیاں کن بس وت من کرا رسی۔ گڑا چکا بجا؟ ہر ٹائم آ کہتے ہیں، چاہے انو بیتے ہیں۔ صحیح ہے، گڑا من گوشی نی 4 بجا کئے۔ صحیح ہے، صحیح ہے، 4 بجے بھی، 1 بجے بھی، 12 بجے بھی، ہر ٹائم آ کہتے ہیں، بے منا اترا۔ شر گڑا واجہ دیگہ کارے چیزے میں نے مگا۔ بس لائق ہے، اللہ ترا سلامت کن۔ شر، شر، اوکے۔ مہربانی۔ چی گوشی؟ پشپا من گو 4 را کئے، گوشی یکا کئے، دوا کئے، وتی مرضی وتیں۔ بس تو تو روئے نا۔ سمے میں شومی تور میں مرچی گسا ایر کونو کارے رس۔ تو در روچا ساری یہ تپر را ایر کو تو کرنا بارو کجا کار رہا ہے تے ہو۔ شر گڑا سنگت ما رہیں بلال۔ آؤ، واد بھی دیر نو 1 بجہ سریں۔ آؤ۔ ما وتی دکانا بھی بند کنا رواں۔ صحیح ہے۔ شر میں اللہ حافظ۔ شر واجہ، مہربانی۔ شر وارے پشپا یا کارے رس بس کراڑے۔ صحیح، صحیح، کمو ڈنترا نندی منی کلاں گوزی نو گندی نے۔ مو درستو چونائی نہ کنی نی، بلے پدا ہم منا گندی بلکہ تری۔ لے بچک کو گاریں گرکیں کرسی ءَ بیاری۔ چلو ٹھیک ہے، میں وت بری نی، مسئلہ نہیں۔ ارے رئی ہمیں سیٹھ کرا ٹکرے جنی مالیا، تو کارا میں ڈگے کے موا۔ ٹکرے رئی ٹھنڈے کنی گو۔ واہ۔ اے ماہوں درست نہ کنیں نے، اشرا جست جنی۔ اے کئے بو ادا اوشتاتا، منا چو ہورت ہورتا چارگا ایں، بلے توار نہ کن۔ بھائی جستے جنی نی وارل کی ہمیشہ۔ اے سیدھا منی نیمگا اے کئے؟ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام جی۔ آ واجہ حالاں بدے، تو ڈائریکٹ منی نیمگا آئے گئے کئے رے؟ سیٹھ نثار منا کجا ملی؟ سیٹھ نثار وٹ ایتا، بلے اے جست کنگ ءِ طریقہ تنے مردم ڈارے پنچا دے۔ اے پشپا عادت ہے، حق دیما کے ودی پنچا ہوا۔ صحیح، صحیح، چلو ٹھیک ہے۔ سیٹھ نثار ہو منو، وارن چے کار رستے ترا گومو۔ سیٹھ نثار تھا، ہم ہمیشہ کہ فون تو گبوتگا امیر جان منا راہ تا۔ اچھا، اچھا، تو ہے، ہاں؟ دیگہ حالاں بدے تو ٹائم تے وشے برابر ہے۔ رسید ڈائریکٹ سسٹم چون ہے بارے تکرا؟ سسٹم ہمے وڑے نا، فون ٹوکا گپ بوٹگا، ادا بھی انو منی ٹی بھی گپ بوٹگا، برو یہ ڈائریکٹ۔ صحیح سیٹھ گرا مارا ہے۔ صحیح، تو وڑا یو کر ہوئے؟ نہیں، بچ کے منی کے راستے۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے۔ ارے تیو چانپٹا مارا کو۔ یاد ہے سیٹھ، پشپا کدی نہ جھکی۔ پشپا نہ جھکی، نہ جھکی۔ یہ بونتے گردنا پہ من تو شر نہ جھکے۔ شر ایڑے واریں غریب پشپا آتے ہو۔ بلے ٹکرے شومے، پدا یکوئی چشکاں چانپٹا داری، چشکاں چانپٹا داری۔ منی دماغ انچو خراب ہو، ما ہستے سیٹے مردم گو گرینی جیگا دو سے شامات بجنی۔ پدا ما چارے یار انگئی تو مجبور ہے۔ بلے چانپٹا دارگا ہر کس بھی دا مردم دل تو کس پشپا وار شرے ٹہتا، بلے میں چھوٹو گار یار، میں سوبی رات دا بازارا فروٹ مروٹے بگر بیا مردم تامے چشی، تنکے گار ہے۔ بلے کہتے مرچی کار بنتے۔ اڑے بچا، الانگرے من ترا سوبی نے راہ داتا فروٹ مروٹ گرگا، تو الستان آتکے دا آتکے اشکن دستان۔ پپا مکان، مرگا بوتوں بازارا، اتمنا کچکی ہم کمپانا بالا بوتوں۔ واسا کنی من کچک یلا نہ داں۔ من گڑا دگہ مردے را وان کتا کچکا گلے، گڑا ہمیشی مردا کچکا را گلتا ہمیشی اچھی۔ ترا اڑے غوث بجاں تو منی یار نوکری ناما مبوتینے۔ اڑے یار کچک کیا ترسے؟ منی ڈگارا تو بوتے نا، تئی کار بوتے تو۔ صحیح ہے، صحیح ہے، نو برے نو لوگا بازیں کارے ہستے۔ ارے پادا گڑا روگ کرسی مزوری۔ پشپا نجو کیمو۔ بلے کور چہ گونڈیں چکو کہ لوٹی با چونکریں۔ نجو کیمو سے۔ اڑے بچک لڈی، تی بیانا۔ بزو ببڈ۔ اے شومیں ٹکرا را من گوشتا، منی نام لڈی نئے، منی نام رڈی، رڈی۔ غوث بجے پشپایا گوں وتی شومیں تورا گوما وت و ہمیشہ مارا گوں گرما ذلیل کرتا۔ مرے شومرا آپا دیں تو نام امری گرک مبئی۔ یکے ہمے شمے لڈی ایں، آپا نیاری تنا گوشت۔ بلے کہ دار گڈگا پر مہینے نا۔ داڑے جکگ نبی تو کجے؟ بزوی آپاں گپ بور۔ آڑے چٹو آ۔ بس دارم تے سر کنے نا، تو دان پشپا دادا یہ جکگ نبی۔ چٹو پشپا دادا نجوکی کدی ہو۔ یہ تو بھی قسم۔ ہمائے من تے لوڑاں، تو چشا کنے، چانپڑا منا دے۔ یہ پشپا یہ عادت ہے، اکا کہ میں دیما کہتے ہیں، اور چانپڑا ہوا۔ تنی میں دیما کس نہیں آتا۔ ہمشہ تو آتے گئے چانپڑا بھی دل سے رہا گئے۔ یو مر گیا وا۔ ہاں، بس ہے، بس ہے، میری دارا چنا ناٹا برو۔ کم میں شرم پکن۔ چیئے تو نا؟ اینو دار نہ تو چتگا۔ برو بلائیں بنڈا پچن۔ اے پشپا گئی نجوکی۔ اشیں با، وار کو۔ تو ور وتی اسٹائل ہے، تو وار کتا گوں وتی گوما۔ تو ور سوبی نے چکا دار چتا۔ دارو باستا، کہ پشپا نجوکی، برو داراں بیار۔ صحیح، صحیح، داراں متے ہوتا کری، تو برو دگے دار پچن۔ ما او دار چنگا تی گوما، چونا تی زنڈے سرگا کئے گوما بی۔ ہاں، صحیح، صحیح، مری دارا چنی تو پدا ہمیں داراں بیار کا۔ مردا دار چتا، اے نوں داراں تو چتگا۔ انگو گوشی داراں بیار صحیح کا۔ اے دارانی برگا من شرمندگ بیاں۔ بارا گو ہرچ وڑا لوٹاں۔ پشپا، نجوکی گدی۔ بارے لڈی ءَ دارنا چتا نہ چتا، توارے کنینے بارے۔ او لڈی، ادا بیا انگو۔ مرگ گوشی لڈی، من نزانی اے داراں بیاری، آئی کرا بری۔ سوچے داراں، من رئی آئی کرا چکرے جنی۔ من ترا گپے بگوشی، منی نام لڈی نہ ایں، منی نام ردی ایں۔ تو یکو منا بار بار گوشے لڈی، لڈی۔ تو صحیح گوشے، لیکن مردم نام ءَ چہ ظاہر نہ بی، کار ءَ چہ زانگ بی۔ اور پشپا پدا نجوکی، صحیح ہے؟ ہمائے من تئی کرا اوں، چانپڑ ورگا ما عادت کرتا۔ تو منا توار کرتا چے واسطہ؟ تو چکو داراں بر، آیاں گوں بکن لوڈ۔ صحیح ہے؟ دار تی ایشا، ترا شاباش ہے۔ مکو دار چنی تو دار شن، دار شن، گڑا من چے بکنی؟ گنا تو ناچ کن۔ گڑا برے نا۔ گجا؟ تو ناچ کن، آوندا ناچ کن، ادا کنٹگی لگی۔ پوشیدہ ہے اس کو نہارے تو، اور جو گرویدہ ہے اس کو ٹالے تو۔ تیری جھلک اشرفی، شری ولی نینا مدک برفی۔ تیری جھلک اشرفی، شری ولی باتیں کر۔ شوم چمپلا پادا کا کنٹگے لگی۔ بس، بس، ناچ وڑا نئے برے۔ بچہ داراں چے عادت، پر چائے بلان، چائے ورم۔ ہاں، نوکی شریں گپے جتے۔ سوچے داراں برو چائے گرے۔ اڑے داراں بر تو چائے واسطہ تو کات گشتا، ترا سمجھ پشپا نجوکی۔ داراں بر رندا چائے بلان۔ ہر غوثہ جت۔ گژنا کشت بلی انگوتی دارا نہ بلی۔ ٹیم شتا چائے گرا دی پدا کنٹی داراں بری۔ یہ بھی کاری مردے نہیں با۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، بلائن۔ شکر۔ اے بادشاہ تو کارے کنے؟ ہاں، ہمارے دیکھ رہا تو اس کے کارا کروں، تو من ایک روچے پار کے کل ہے۔ تا چو مگو مارا شرمندہ مکن، بلے اے کار ترا کنگی۔ بگو بارے چونے کارے؟ کار اشیں، تو برو پشپا ءَ بگو، سیٹا گوشتہ می داراں بدے۔ پشپا کئے؟ بارے کجا ملی نوں؟ پشپا اڑے جنگلا ملی، جنگلا۔ ما پشپا ءَ درست نہ کنی، ما نہ رہی۔ پشپا ءَ تو درست کنے، متا طریقہ کار دیں تو پشپا ءَ درست کنے تے۔ بگو بارے طریقہ کارا۔ طریقہ کار ہمیشیں، تو برو جنگلا۔ ہر چوڑے مردمے گندے، ہر چوڑے مردمے بو۔ آئی لوڑ تو گپ کن۔ آئی ترا چشکو چانپٹے داشت، بزاں پشپا ہمیشیں۔ اگر ترا گندے چشیں نکو، چانپٹے نداشتے، بزاں پشپا نے تو انگہ دیم ترا جنزان کو۔ اے ٹیو عذابی وا۔ عذابی ہے، عذابی ہے نے، ترا وہ کار کنگی، تو یک نوکرے۔ سیٹھ، سائیکل بدے گڑا ماری جنگل آنا۔ سائیکل کجی؟ ترا پیدل روگی برو۔ سیٹھ گڑا ما کدی بری؟ انو گڑا برو، ہمیں ساتھ برو۔ شر گڑا سیٹھ، ما روگا بوتوں۔ برو۔ مرین دارا چنی۔ پشپا، ہلدے ڈے میں پشپا یا، ہم گد مٹانی کی سجو سرور مور خراب ہے گیا۔ گدا چے یار سی چا باریں بلائیں تک نا۔ اے جستے کنی نے بار۔ وتا ہے گئے۔ او پشپا، او پشپا، بریں چاہ تیاراں وراں۔ یہ چے کالیں کاشی می دیما دیتا چاہ کجا؟ چاہ و اشیں ترا و صبر نی۔ آ صبر نبی صوبی مردے اچ نہ وارتا چاہ و بیار بدے بداشی تو سدا مرے گئے۔ بزو، اے چاہ۔ چاہ اڑے پہلے منا دے دے، تو وت ہو رہا ہے۔ بزو، اے منی چاہ تو اللہ نام کے چاہ میں لے۔ چاہ و ٹہتگاں، بسکٹ کجام؟ ار بھلتگاں، رئی انو کارنی۔ جلدی برو، جلدی برو۔ بزو۔ ایشی پچکا منے جکا کنے بیگن۔ بزو۔ منی ہچ باور کتنا، من وت پوری کئے داتا ڑے۔ پرواہ نہیں، من تئی مانا ہے کہ نہیں۔ بس نو چاوری، برو نو دارا بجنا۔ ہاں تو روان کا میں ہے گا۔ شرے میں روان، دیر مکنے بیا کوگران۔ پشکا شتر تو دانے ہو جا۔ رائل کے پدا کوکار و سلی کا۔ ہاں، تو اوشتات ئے۔ تو چکم گوشی بزو، برو، ما گداں چینج کنی کائے۔ صحیح ہے؟ اے چونکا گدے چینج کنگا۔ سیٹرا گھاس بجاں، اچھا کٹے سیٹ، سائیکل بھی نہیں، سجے راہ ہمارا درکا کشت۔ پدا گوشی پشپا ءَ گوانکا، منو بلے پشپا کئے، یکے میں پشپا ہیں، یکے میں سیٹ ہیں، دویانا گھاس بجنات۔ نہیں، چار بجنے بارے۔ ہاں، اودا بچکے نشتا۔ بلکہ پشپا ہے بھی۔ رہی چارگے جائیں۔ شیں با کلام اجن وینو کے بوئے گئے۔ اڑے پشپا تو اے؟ اللہ ءَ منا دا۔ منی کلا اے منا وہ درست کنگا نہیں، منی کلا من بوشی پشپا منو۔ او پشپا منو۔ او پشپا ہمیشہ سیٹا بھی انچو اشتا۔ اٹے ما ایوڑے کو چانپوڑے داتے پشپا ہمیشہ۔ مرگ کے پشپا منو۔ دار کجا سیٹے؟ پشپا نگتی۔ جکا تو جکے تے چکا بجکے۔ اے گپا ویل they, سیٹ دار کجا؟ منا چی سمے دار کجا؟ برو پشپا ءَ جست کا۔ تو وت نگو پشپا منو؟ من پشپا نہیں، پشپا امرا۔ تو گڑا پشپا امرا ہے۔ گڑا پشپا کجے؟ پشپا آئے آئے گئے۔ پچا یہ کہیں تو کئی گما برے؟ یہ تئی سیٹ کاس دے آتا، اسی دارا بھی دے۔ اڑے بچا تو سیٹ کاس دے؟ او، او، سیٹ ما کاس دوں۔ تو خوار کتا سیٹ لوڑا گو منا۔ سیٹ را بگو، پشپا نجوکی۔ یہ گپو واسطہ میں کر رہا ہے نا ری۔ بہتر ہمیشہ سجے گپا بھی جاؤں۔ صحیح ہے، صحیح ہے، تو دی سیٹ را بگو، پشپا گوشتا۔ متی گرا او چکریا کائیں۔ صحیح ہے، گڑا ما رو گاؤں۔ دیر مکنا سیٹ پدا من تاما کشی۔ او پشپا، تئی دار گجا، تو چتا وت دردانا ڈنگر، سیٹ کہتے ترا کشی۔ بلے سیٹ کہتے سیٹ رم وت چارے۔ چارگا او کار شر نبی، گندے پچاری تئی او کار با۔ تو یار ماتور سین۔ گڑا ما چے پکنا؟ دگہ چے کناں؟ برے بنڈا چے نا۔ آ تو صحیح گوشے، لیکن ایک کم ٹیم تو کم ایک بن کجا چینا؟ واقعی چنگا نبی، آ وتی جودا کنو۔ پشپا، پشپا، نزوکی۔ مرگ پشپا، آستے گوشت نہ کنے، گوش کر کتا میں۔ جذباتی بوتگوں یار۔ صحیح گڑا رواں نا۔ کرسی تی وڑا داشت نبی۔ سیٹھ مردمے با، ٹھیک ہے نا؟ تیار اے مجال منی گوما تو اے گپاں بجنے۔ تو یک نوکرے، وتی نوکری اوقات بو۔ سیٹھ نوکری ہوں، نوکرے ہوں۔ نوکر زانا انسان نبا۔ پورے رہا، کرسی منا دستاں چہ وتی بڈا ہیں۔ دم نبری زانا۔ ہاں، صحیح ہیں، صحیح ہیں۔ تو اکریں راہ نہ مرتگے، نوں بھی تو نہ مرے۔ جلدی کرسی آ پچن روگے۔ ہاں، تئی ارادہ بلکہ ایشی گڈگ ء؟ ہاؤ، منی ارادہ ایشی گڈگ ء۔ بزو، بزو، بزو۔ شرم جتگاں گوں ڈنگرا، کمے بنڈا پشن۔ ہاؤ، ہاؤ، چوا کرا با، داراں۔ پشپا۔ نوں نہ گڈی، تو بزو تورا۔ گڈ، سیٹھ آئے گئے مریں چکریا۔ اس نے آئے گئے۔ گڈ کا من سیٹھ کرے گپے کنی بس چیسا۔ بچا، کرسی ایر کن۔ سلام سیٹھ۔ وعلیکم السلام۔ جوڑے پشپا، وش ئے؟ کیا حال ہے؟ جوڑے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ ہاں پشپا، تو حال ہم دے تو مرچاں چوش ہے۔ آؤ، ایک کریں کار ہے، نہیں، ایشے لا۔ ہرش، شروارے پادا ہے۔ آؤ نا۔ ساری اداروں نہ ملتگا۔ انو نینو اور ساری ادارہ گوں متی پیمنٹ ہم کنی۔ شریں، شریں سیٹھ۔ سیٹھ گڑا انو پوریں پیسے دے۔ ہو ترا پوریں پیسے دیں، بلے انو منا پیسہ گون نہیں۔ تو پرچا اجکہ بوتے؟ منا انو کیش گون نہیں، منا چیک کے گون، من ترا چیکا پر کنی دیں، تو برو بیکا وتی پیسے ہاں، دے۔ چیک کے گون۔ سیٹھ، اشی واسا کجا روگی؟ پشپا تعلیم والا ہے نا، ادا لکھتا بھی چے کنگی چے۔ پشپا، ہاں۔ یہ چیک استن ترا برگی بینکا۔ پیسہ کشگی، صحیح ہے نا؟ ہاں۔ او یہ پیسہ ہے پکش۔ ہاں۔ پدا دارا باندا انشاءاللہ روان دے۔ ہاں۔ گڑا من گڑا نشتے منا اجازت ہے۔ بس اجازت ہے سیٹھ، بس۔ دیگہ کار است گوشت کنے۔ لائق اجازت۔ بچہ رہو گے۔ او لڈی بیا، لکھ روپیے چیک۔ ہاں، اڑے، لکھ روپیے چیک ہے۔ آؤ، آؤ۔ منی نام لڈی نہ، منی نام اڑے نام ماما بیلنگ ہے، لکھ روپیے چیک مردما گون ہے، ہمیں خوشی ہے۔ اڑے چیک شو بگرے۔ اڑے بچا جلدی پیچھے نہ، ترا سمے پشپا نہ جکی۔